السلام علیکم، اور سب بھائی خیریت سے ہیں؟ ماشاءاللہ سے میرے دل سے دعا ہے کہ سب بھائی خیریت سے ہوں، اللہ صحت دے، تندرستی دے، اور اللہ پنج وقت نماز پڑھنے توفیق عطا فرمائے. ماشاءاللہ جی، با جماعت نماز ادا کیتی ہے، نماز پڑھ کے سیر کر لگے ہیں، تے سیر بھی تقریبا مکمل ہو گئی ہے. تے ماشاءاللہ جی، ساڈیاں بکریاں ایک دوست کو گئی دیاں ہن، تے او واپس آ گئیاں نے. ماشاءاللہ تانوں اپنی بکریاں صبح صبح ہی شوق کروانے ہاں، تے ساڈیاں بکریاں دا شوق کرو. تے بکری ساڈی ایک کٹ گئی دی ہے دہلی راجر پوری ہی، تے او کٹ گئی دی ہے، تے جڑا نا انشاءاللہ جڑا نا کوئی نہیں، اللہ دی مرضی ہے. بہت پیارا موسم ہے، بکریاں تو شوق کرانے کیونکہ ساری سیر مکمل ہو گئی ہے. لو جی ماشاء اللہ جی، بکریاں آ گئی واپس. لے لی ایک اور لال ہو گئی ہے، چٹی لے لی میرے کو راجن پوری، اتنے دوست کول گئی دی لال ہو گئی ہے. دو بکریاں رہ گئی نے، ماشاءاللہ دو لے لے نے، ایک ہے شیر چھوٹا. ماشاءاللہ جی ماشاءاللہ، یہ ساری بکریاں کا شوق ہے جی، اینا کی ہے. Thank you.